دڵە پڕ ئازانم بەس ئەمێ لە خەزنەوی بپرسم قسەیەکی باشووریانە هەیە شۆخان خان ئەڵێ ئەڵێ پیاوی دووژنە گوبی خرپنە یان جەرگی کونکونە کامیانە؟ تۆ پیاوێکی دینیت. من پیاوەکی؟ دینیت یانی دینداری با بڵێین. دیندارم. بەڵێ بەڵێ. تەمام. ji ber ku ew qisa piçekî zor zehmet e. Piyawekî dînî gotinekî min natwanim qebûlî bikim. بۆ؟ Ber ku min ne berdevkî îslam im. ڕاستە سوپاس. ئەوە تەوازوعە موهیمە. باشە. من دیندارم li gorî halê xwe li gorî feqîrtiya xwe hejartiya xwe hewlî didim mirovekî baş bim. Bêguman wextê ku min li der û derê xwe meyze dikin, tecrûbê dinyayê jî me dibînin. Heta îsta min ne di malbatî xwe de, malbatê min xelkin hene xudanî du jin û sê jin jî hene. Min heta îsta min nedîtiye kesî jiyanêkî xweş dike. Heta niha min nedîtiye. Yanî cergî kûn kûn e? Erê welleh min heta îsta nedîtiye. Û şexsî min jî bo ew tecrûbeyî waqi bê mewzûî ayîn, niha behsî ayîn nakim, me behsî komelgeh dikim. Baş e. Kesekî telefonê min bike bê mamoste hez dikim zewacekî dîtir bikim werî mehrî bibirim. Min eqdî zewacî dikim yanî li welatî Nerwûc. Heta îsta kes natwanê bibê şahid min mehrî didiwa mehr jî kiriye. Telefonî min dikin ba kaka min nakarim. Ji ber ku min zor di aîlê xwe de min xelkî dîtiye. Xwe ayîneke û rê pêyawî. Xwe ayînî îslam rê pêyawî. Boçî naykey? Te wa dibêje nazanim. Ayîn wa dibêje? Ewa qisê te ye nazanim. Baş e. Kak Durim hez dikim dûr de mudaxelekî biçûk re bikim yanî belkî bibê derfet nîqaşî bi ser bibê. Yanî mamosta Casim cihê hurmetî xwe ye, cihê îhtîramî xwe ye, birayî me yê gewre ye. Min hez dikim nuqtekî bêjim. Can. Texesusî mamosta Casim fîqhî muqaren e. Waye. Bo xelkî binasê em e behsî textorî dikin. Baş. Textorî jî gelek beşî xwe heye. Baş. Texesusî heye bo dil, texesusî heye bo çav, texesusî bo heye bo diran. Taw. Di hindir wê diran de jî texesusî heye bo ciraheyî fekî. Taw, taw. Mamosta Casim texesusê wî fiqhî muqaren e. Di fiqhî muqaren de wezîfê wî ew e, îşî wî ew e, karî wî ew e li eqwalî ulema û fuqehaa bigerê ka eqwalî fuqehaa çi dibêjin. Di wir de min hez dikir mamosta Casim îşê xwe bike, texesusê xwe bike. Lakin ez ê mecbûr im îşî wî ew bikim. Di Quranê pîroz de eger tu sual bikî ayîn çi dibêje? Ayîn dibêje, We în xîftum ella tuqsitû fîl yetama fenkihû mâ tâbe lekum minen nisâi methna we thulâthe we rubâ. Tu têgihiştî? Bo mam ke bi kurdî. Nazanim. Min bo te mana ekem. Min bo te mana ekem û ez am pirsyarek çiye. Yek deqa. Bale. Yek deqa. Baş axir. Bo çi min gote te nazanim? Axir corek alî nazanim. Bo çi gote min gote te nazanim? Ji ber ku wextê min bo te bikme bi kurdî yanî manayî na min hukmî îslam bo te bêjim. Wellahî min natwanim. Başa min min Ne yek deqa mamoste bes tewaw bikim. Ew ayetî Quran derbasî aqil dikim ji bo mekînê aqil îşê xwe bike fam bike ka ew ayetî Quran çi dibêje. Min feqî me, eqwalî ulema dixwênim. Berî iste 1400 sal ulemaî musulmana hatine meydan, ew ayet fêm kirine, ne bi wî rengî mamosteyî dibêje, dibê îcmaî ulema el ser heye. Min iste bo te didime diyarkirin ku îcmaî ulema el ser nîne. Qewlî yekem, fehmê yekem. Fehmê yekem ew fehmê ku her kes dizanê. Ino mirovê musulman heqî heye yek jin bênê, du jin bênê, sê jin bênê, çar jin bênê û ewa re'yê ku her kes dizanê û ewa re'yê mezahibê me yî çar in, çar mezhebê ulema ku kes nas dike ewa re'yê wa ye. Min tiştekî taze, cedîd neanî. Welakin ya cedîd ku xelk bizanibê ewa re'yekî fiqhî ye, ewa ne axiftinî Qur'an e. Re'yekî îxtiyarî fiqhî ye. Ewa re'yê yekem. Re'yê duwem dibêjî heqî musulman nîne ille yek jin bênê. Re'yekî fiqhî, ebo te bêjim, mezhebê zahirî ye. Vegerek pir tefsîrê Qurtubî. Yek deqa ulemayî musulman in. Deqekê mamosta. Mazhabî zarê lê çar ziyatır caiz e. Yek yek ez yek diyar dikim mamosta bes sewanî alîkar bes alîkar bike min re ez didime xuya Baş inşallah. Mezhebî duwem dibêjî heqî mirovî musulman yek afret e. Boçî yek afret e? Ji ber ku ayetî Qur'ana pîroz ew mewzûî çar teqyîd kiriye bi edalet û di ayetekî dî de di nefsa sûret de ayeta Qur'ana pîroz dibêjî Welen testatî'û en te'dîlû beynen nîsâî welew herastum Hûn natwanin çiqa hûn herîs bin ku hûn edalet bikin. Yanî çi? Yanî yek. Û ewa re'yî mezhebekî, re'yekî ji ulemaî mezhebî zahîrî ye, her kes dikarê ew qewle vegerê tefsîrê Qurtubî de û tefsîrê Îbnû Kesîr. Ewa qewlî duwem. Baş, em ê dû. Baş. Yek deqa. Yek deqa. Yek deqa. Ber, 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 ez meselî, meselî fihm bo xelk bidime diyarkirin. Ista qewlî ewil go çar afret bo yekî munasib in, zor piyaw hezlî heye. Qewlê duwem zor xîzan û afret hez ew qewlê di duwa dikin. Qewlê siyem guhdar bike. Dibê na, kê gotiye çar? Mirovî musulman heqî wî heye neh jin bênê. We bo çi gotiye çar? Ewa re'yê fiqhî ye. Ew re'yê fiqhî jî kê gotiye? Du gewreyê alimê musulman gotine ku serokê tabiîn e. Yek ji wan e Îbrahîm Nex'î ye, yek ji wan e Ebdurrehman ibn Ebî Leyla ye. Her kes musulman vegerê li kitabên musulman e li ew qise guhdar dike. Dibêjê methna yanî dido. We thelath sisê bû çend? Bû pênc, we ruba, çar, yanî bû çend? Bû neh. Û Pêxemberî xwe aleyhî selatû weselam di heyatî xwe yî waqiî de neh jinî hebû. Ewa qewlê siyem. Qewlî çara hez dikê? Qewlî çara. Qewlî çara dibêje çar kê gotiye? Mirovî musulman gerek yanî mubah e jê re 18 jinî bênê. Ewa qewlî kî ye? Ewa qewlê muteqeddimî mezhebê şîey îmamî ye. Esta nazanim mezhebê şîey îmamî muteexir çon teamul dikin nazanim. Bes qewlê şîey muteexirî heme dibêjin 18. Ji ber ku methna yanî do do we thulath sê sê dido û dido ewa çar sê û sê bûne çend? We ruba we ruba bû deh we ruba çar çar bû çend? Bû 18. Ewa qewlî çar. Qewlî pênc maye. Yek qewlî pênc jî bêjim. Ê pênc dibêjê. Esasen kaka sînorî bo meselî zewac niye. Ewa qewlekî di hindir wê mezhebî zahîrî ye ji ber ku dibêjê ev mewzûî ser îtlaqê. Meqsed min dixwazim ew bêjim. Sualekî bikim ji mamosta Casim yan ji min yan ji ey kesî bikim. Kîjan ji van qewla qewlî xwe ye? Bes sualî min ew. Baş ew suale duayî le mamosta Casim ekem. Fermî wela tukrihû fetayatikum alel bigay in eradne tehassuna. کچەکانتان زۆریان لێ مەکەن زینا بکەن ئەگەر خۆیان گەرەکیان و زینا نەکەن ئەگەر خۆیان ویستیان چ دەکەن جوابیان دەرەوە. جوابی چی بدم مامۆستا؟ ئەی فإن لم يردن تحصنا. جوابی چی بدم مامۆستا؟ جوابی ئایەت بدم ئایەت ناتوانم جواب بدم. ئەوە ئایەتە. ئارای فقهی نا. ئارای فقهی واز لێ بێنە. ئارای فقهی واز لێ باشە بێنە. با لە چوار ژنەکە تۆ ئەڵێی- لانەین. با لە ئەڵێی فرەژنی ئارای لانەین. فقهی واز با لێ لە بێنە. فرەژنی لانەین ئیسە ئەگەر من ئەمەوێ مەفهومی ئەو ئایەتە کە تۆ ئەڵێی ئین ئەو ئینە شەرتەیەکە ئەڵێ وإن کە پێویستان بە یەتام وإن خفتم أن لا تقسطوا في اليتامى. بەرسڤ ددم بەرسڤ ددم گەلی موسڵمانان من ناتهاتمە دینەکی تازە بۆوە بێژم من نە مرۆڤەکی موجتەهدم فیکرەکی تازە بۆوە درست دکم من تالیبی عیلمن من فەقیمە من ئەقوالی عولەما خوەندنە مد مەکتەب دە د جامیعە دە د مەدرەسە دە م فێرم کرن گۆ نە یەک قەولی هەیە من بە ئەمانەت من بە ئەمانەت بۆ من بێژن بێ ئەو قەولێ گۆتە گۆتن قە نەقلی تە نەدروستە من قەبول دکم. دکتۆر گیان با تەبا بین با تەبا بین چوار قەولەکان وتیان تەعەدود جایزە تۆ یەکێک لە قەولەکان ئەڵێی وتویەتی یەک قەول قەولی زاهریە کە زاهری وا ناڵێ بەڵام لە چ کاتێکا وا ئەڵێ؟ ساڵی 2024 و کوردستان من بۆیە وتم مەچۆ ناو بابەتی فقیەوە دڵنیا بە ئەم بابەتە باش ئاو زۆرە کێشێ باش یاسایەکەی من دکتۆر ئاو زۆر پێ بەرسڤێکی بچووک بدەم مامۆستا دەبێژێ کەسە نابێژێ ژ عولەمائی متەئەخیرینە ئەوەی گۆ دبێژن یەک هەیە هەرنە الطاهر بن عاشور د تەفسیرا وی التحریر و التنویر، هەرنە محمد رشید رضا د تەفسیرا وینە المنار، هەرنە فەتوەی موفتیێ مصری یەکەم شێخ محمد عبدو. ئەی بەم قەولەمان ئاخر ئەو قەولەمان لایە بەڵام بە موتڵەقی نییە. فقهاء ئەوە تا من وتم یانی با گوێ لە قسە مامۆستا. من پرسیارێکی بۆ دەکەم تا ئەو پرسیارە ژێ کەر ت بۆ خوشکی خۆ قەبوولی دکێ؟ حەز دکێ؟ یانی ئافرەتەکی دی وەرێ سەر خوشکیتە؟ وەڵاهی هەستەکەی ئەوەی کە بینیوتە وەکو ئەگەر نا نا بابەتەکە من سوالی شەخسی بکەین من سوال مباشر دکمش خۆتە من قبولی ناکەم بۆ خوشکی خۆ قبولی ناکەم تۆ قبوڵەکەی من بۆ خوشکت کەچی خۆشی بمرێ ناکەم قبوڵەکەی خوشکت بمرێ ئا ژبەر گو ئەمری خوایە ئەما ئەی ئەمە زەواجی چیە؟ دووەم نە ئەمری خوایە ئاخر ئەمری خوا نا- مباحە ناڵێم ئەمری خوایە کاکە مباحە. اعوذ بالله تۆ باشە ئیباحە باشە بالله. باشە مردنیش مامۆستا فەرقی مامۆستا زۆر هەیە مامۆستا نەبەینە مامۆستا واجب و پێم نەبەینە وابێ مباح. مامۆستا بەڵێ. فاتیمەی. کچی پێغەمبەر صلی اللە علیە وسلم. پێغەمبەر علیە سڵات وسلام دەرکەتیە سەر منبەر گۆتیە وەڵاهی من قەبوول نییە وەڵاهی من قەبوول نییە وەڵاهیم قەبوول نییە. کچەکەم کچەکەم ژنی بەسەر. عەلی عەلی ژنەکی بێنێ سەر فاتیمەی. ئەوە تایبەتمەندی فاتیمەیە ئەی ئوم کەلثوم. مامۆستا کێ کێ گۆتە تە ئەی زەینەب. کێ کێ گۆتە تایبەتیێ فاتیمەیە بۆ تایبەتی ئەوە فاتیمەیە ئەو لەبەرئەوە فهمی تەیە. لەبەرئەوە ژنەکانی ژن کچەکانی تر تەعەدودیان هەبووە. نا تەعەدودی غەیری نییە. چۆن نییە نا چۆن نەبووە. کا تەعەدودی لکوو دەچێ بۆ چۆن مامۆستا. لە سەردەمی ئیمامی عوسمان دوو ئیما کچی پێغەمبەری خوا صلی هەر خواستووە کە هەر ژنی کە تریشی هەر کەس هەبووە. زانێ گۆ ئیمامی عوسمان هەر دوو خوشکەل گەل هەڤدوو نەبوون. نا بە یەکۆ نەبوون ئێ جیا تەبان بوونە. پشتی گۆ وەفاتی کردی وەفاتی ژنی دی ئەمە لە ئانی. دوای خوا وەفات دوای وابزانم لە دوای ئاخر وەفات کە وەفاتی نا نا. کردووە. تەعەدود هەبووە. دەعەین دەعەینی مەوزوعی دەعەینی مەوزوعی ع فاتیمە و عەلی دەخوای گەورەش ئیسە وا ڕازی ئیسە بێ کچی ئینشاءاللە ئەبوبەکری پێخەمبەر سدیق. عەلەیهی سەڵات وەسەلام بەحسا زلا زاڤای خوەت کێ مێری زەینەب دەبێ ئەو ئینسانەکی وەفادار بوو لگەل من ئەو شەرت و مەرجێ گۆ من ژێرە گۆت من ئەو ئینسان وەفادار بوو مەنعی کردووە. پێخەمبەری قەبوول دکتۆر نەکریە. لەسەر مینبەر پێغەمبەری خوا فەرموێ بێ کە ئەڵێ فات عەلی بۆی ئەوە نییە ژن تایبەتمەندی بەسەر فاتیمەیە. ژن بەسەر ئەگینا فاتیما کچی بێنێ. گۆتیە من کچ قەبوول ناکەم لەسەر منبەر. ئەی بۆ کچی داویدە ئەبوبەکر گۆتی بۆ داویدە کچی ئەبوبەکر گۆتیە جایزە وەڵاهی نازانم بەحسی بۆ پێخەمبەر دکم بۆ عەلەیهی کچی سڵات ئەبوبەکر وەسەلام جایزە یا جایز پێخەم نییە بۆ پێخەم کچی ئیمامی عومەر جایزە یا جایز نییە پێخەمبەر عەلەیهی سڵات وەسەلام بۆ کەچی خۆ باشە قەبوولی نەکریە. هەڵبەتە ئەو. من حەز دکم خوشکی خۆ و کەچی خۆ بپارێزم پێنج قەولی فقهی من گۆت ئستام گۆ من هەر قەولەک چواریان تەعەدود بوو یەکێکیان ئەوەیش تامە بەرە پێنج قەولی فقهی مامۆستا کتاب باشە هەیە مەتکارن تەسبیتی باش بکن باش ئەگەر قەول باش من من بەرپرسی ئەو پێنج قەولامە وەک نەقل من باش نەقلی سادقم باش ئەما کێ گۆتیە چ کەس ئەوە باش نەیشێ منە باش باش ئەگەر منش قەولەکی چوم قەولەکی مش دینی ئیسلام دەرکەتم نا. تەمام دەست خۆش من ئستا تێمە قەولی یەکەم ئێ گۆ مامۆستا جاسیمی دبێژێ گۆ هەر کەس دبێژێ عولە مەذهەبی چار دبێژن ئەنو حەقی مرۆڤی موسوڵمان هەیە چار بێنێ سوئال ئەگەر موسوڵمانەکی بێژێ من کەچی خۆ نادم ددۆ سسێ چار یان موسوڵمانەکی بێژێ من زێدەی یەکێ ناێنم ئەوا گونهکارە؟ نا. جوان ئەگەر یەکی بێژێ قەبوول دکەم هەرم زەواج بکەم واجبە لەسەر وی؟ نا واجب نییە. دێمەک ئەم متفقن لە گۆری قەولی مش ئەول متفقین. گۆ موباحە. مباح مباح گومانمان لێ نییە مباح. مباح بۆ کەس ئەو نەیتووە قسە ئەو واجبە. قسە بۆتە جوان بێ مباح یانی نە خێرە نە گونەهە تەواو، نە واجبە تەواو. نە حەرامە. بەڵام- تەمام بەڵام یەک حاڵەت- دەقە نا باش، یەک دەقە باش، یەک باش، سانیە باش، باش، یەک سانیە باش، باش. ئێستا ڤێجا گەلۆ پەرلەمان یاسا قانوون وەلی ئەمر لە گۆری موستەڵەحاتی مەی فقهی حەقی هەیە ئەو موباحە تەقیید بکێ بۆ مەسڵەحەتی کۆمەلگەهی حەقی هەیە، موسوڵمان بەڵێ. ڕەحمە لە دایک لە و دایک و باب و من باوکی گەیشتمە تۆیش. یاخوا. تەواو. باشە باشە من منیش ئەو- هەر من- ئەمەمەوێ. باشە من یەک پرسیاری بەڵێ. یەک پرسیار ئەو پرسیاری لە دکتۆرم کرد شوێنێک هەیە کە تۆ وەکو وەکو پیاوێک واز لەوە بێنە واز لە پیشەکەت بێنە واز لە هەمووی بێنە وەکو پیاوێک وەکو ئەزمموی ژیانە وەکو بەرکەوتنە لەگەڵ خەڵکە یەک شوێن هەیە ئامۆژگاری پیاوێک بێتە لات بڵێ من ئەمەوێ ژنی دووەم بێنم بە چ ڕێگەیەک ڕێی پێ یا بە چ شتێک قەناعەت بە خۆت دەکەی کە بڵێی ئا بێنە واز لە قانون و یاسا و هەموو شتێک بێنە وەکو مرۆڤێک. من بۆ خۆت بێژم باش. ئێستا بۆ چ ژنی دووەم بێنم بۆ چ ژنی سیەم بێنم من بۆ خوا وەک مورشد. باش باش. وەڵایی فەقەت داخوازە لێبوورینت کەم حزوزی شەخسی و شەهوەت و جنس و باشقە نییە. باش. طيب من بۆ تەحقیقی شەهوەتی خوا ئافرەتێکی دووەم سیەم چارەم تێنم. باش. زەرەری خۆ چ قاسە؟ زەرەر. ئێستا بۆ من مەسلەحەتیک فایدەکی کرد من بۆ خۆ وەک مورشد شەخسی کێ من زەرەرەکان؟ فایدەکی کرد بۆ مەسەلەی شەهوەتی خوا مقابل زەرەری چ هەیە؟ وەڵا مناڵی چوو ماڵی من خرابوو ئافرەتیان مژیە وەڵا خیزانی مژیە دکتۆر ئەم وەڵای قسانە کاکە بۆ وەڵای ئەمە ئێمە نازانم من ئەوەندە خیزانی من مخالفی واقعە. خلافی باس- واقعە باشە قەی ناکە ئەمانە گشتی کاکە واز چۆن لێ بێنە. خلافی واقعە مشکلە نییە باشە ئیسا کاکە ئەچینە سەر ئەو کیژ ڕەیە کیژن هەیە قبولی دکێ گۆ گۆیانی گۆ مامۆستا باشە هەر بۆ مامۆستا، خۆشی تخوا مامۆستا ما- هەر ما- بۆ من خۆشی زۆر حەزم ئەکەم ئەمشەو زۆر تەرکیز لەسەر یاسا باش بکەین. باش یا- یاسا یاسا یاسامان چونکە باس لە کوردستان ئەکەین هەر بۆ خۆشی هەر بۆ خۆشی ئەمە ئێستا مناقەشەی تە تۆ با تۆزێک بەڵێ، بابەتەکە بەڵێ. پێکەنینی تێ بکەینەوە بەڵێ. تۆ پێت وایە یانی خۆ بانی زروفێک بێتە پێشەوە حەز بکەی بیکەی بە دوان بەڵێ. باشە وەلو تۆزێ تایبەتیش بوو ئەمە باسمان بەڵێ. کرد چونکە هەرچەند خۆت خۆت حەزە، باسی ئەوە کرد باشە حەزی جیایە. باشە بەیانی هەیە فکری میشی من بێ پێویست باشە بێ- باشە پێویست ئەگەر بێ ئەمشەو بیکەی بڕیارە دەم. باشە ئەگەر پێویست خێزانێ بێ. ڕازیە بێ ڕازی نابێ ئەوە کێش هیچ ژنێ ژنەکانی پێغەمبەری خوا چۆن صلی ڕازی الله علیه و نابێ ئایەتی قورئانە مامۆستا سلم یعنی چ؟ گەرەک ڕازی بێ. چی ڕازی ژنی موسڵمان گەرەک ڕازی بێ ئایەتی کێ قورئان وتویەتی هاتیە. گەرەک ڕازی بێ؟ ئەمە یەکێک لەو شتانەی کە من ڕەخنەی لێ ئەگرم ئەڵێن وەڵا هەر ژنێ ڕازی نەبێ کافر بووە من ئەسڵەن ڕەخنە لەوە ئەگرم ابن باز دکتۆر خوای جێگەی ڕەحمی ئەوە لێ بکێ نییە دبێ ژنێ گۆ ڕازی نەبێ کافرە. وەڵاهی ئەگەر وای وتبێ قسەکەی غەڵەتە سەد فتوای لە سەد هەرن واز لەوە فتاوای بێنە عبدالعزیز دڵنیا بن بە باز وایش خوای نییە ڕەحمی لێ کێ. با بێنەوە سەر یاساکە. باش.